لا تبكي يا صغيري، لا انظر نحو السماء، من قلبك الحريري لا تقطع الرجاء. إن الأمل جهد عمل والجهد لا يضيع، الأمل جهد عمل. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ الأعزاء أهلا وسهلا بكم. إن شاء الله غادي نخدموا اليوم جوج ديال لي زيكزارسيس ديال لا بوليسيون. هاد لي زيكزارسيس خاصين بلا فيليير بي سي اللي كيتحطوا في لا بروميير بارتي اللي هي لا بارتي دي كونيسونس. غنشوفوا اكزارسيس اللي تحط في ليكزامان لا سيسيون نورمال 2020 بيان سور ديال بي سي. دوزيام اكزارسيس اللي تحط في لا سيسيون دو راتراباج ديال 2016. يعني غادي نتعرفوا كيفاش كتحط لا بوليسيون في لا بروميير بارتي. كما كتعرفوا بالنسبه للبروميير بارتي عليها 5 بوين، ديما كيكونوا فيها جوج ديال لي ديفينيسيون، كل ديفينيسيون كيكون عليها نص نقطه، وكيكونوا عندنا 4 ديال لي كيو سي ام. بوي كنلقاو سوا كيلكو كيسيون ديريكت او بيان دي كيسيون اللي هما فيهم فري فو. دونك نبداو بالاكزارسيس نيميرو 1. دونك كما كتشوفوا عندنا في ليكزارسيس كاين عندنا اول حاجه هي ديفينيسيون. définissez les notions suivantes. عندنا جوج ديال لي ديفينيسيون، عندنا les énergies renouvelables وعندنا le tri des ordures ménagères. les énergies renouvelables شفناهم في 3e chapitre، يعني اخر حاجه ملي كنهضروا على les énergies renouvelables كاين فيهم l'énergie éolienne، كاين فيهم l'énergie solaire، géothermique etc. دونك هاد لي زينيرجي شنو هو لوبجيكتيف ديالهم؟ ديما باش تجيوك لي ديفينيسيون ساهلين قرا انت هذاك لو تيرم اللي تعطى لك في لا كيسيون، شوف انت شنو كتعرف عليه، شنو هما لي زانفورماسيون اللي كتعرف عليه، حطهم وقدهم في واحد الجمله ولا جوج، راه هذيك هي لا ديفينيسيون، ما تحتاجش تحفظ. كنعرفوا عليهم انهم ما كيديروش لا بوليسيون، داكوغ. وبالنسبه لهاد لي زينيرجي فيهم كما قلنا بليزيور تيب. دونك غادي نقولوا سو سون دي زينيرجي qui se servent de sources naturelles non épuisables et non polluants comme le soleil, le vent, géothermique, etc. D'abord, غادي ندوزو deuxième définition, le tri des ordures ménagères. شنو كنعرفوا على le tri؟ هو la séparation ديال les déchets ménagères selon leur nature، يعني les déchets organiques, les déchets anorganiques، les feuilles en plastique, les verres, etc. وهذا لو تري كيكون في 2 ايتاب ا دوميسيل كما قلنا، يعني كيبدا في لا ميزون وكيسالي في لي سونتر دو تريتمون، داكوغ. دونك تو سامبلومون غادي نقولوا في لا ريبونس لو تري سي اون séparation des déchets selon leur nature, la taille, la forme, pour faciliter leur élimination et leur recyclage par des processus spécifiques pour chaque catégorie. دابا غادي ندوزو الدوزيام بارتي اللي فيها الكيو سي ام. والكيو سي ام كما فايت لي قلت لكم ديما باش يجيك ساهل حاول تقرا لا كيستيون هي الاولى، وحاول انك تخبي لي بروبوزيسيون، اخر حاجه تشوفها هما لي بروبوزيسيون، شوف بعدا هذاك لا فراز شنو كتعني، جمع المعلومات اللي كتعرف عليها، بوي ديك الساعه تقدر انك تجاوب بكل اريحيه. نبداو بالكيو سي ام نيميرو 1. قال لك او ماروك لي زوردور ميناجير سو كاركتيريز بار. هاد كيسيون سامبل باش تجاوب عليها. شوف انت غير لي ديشي ميناجير اللي عندكم في الدار شنو اللي كثير فيهم، يعني غادي تاخذ طارو غدير للصالون غادي تخويه، ومن طبيعه الحال بكل اريحيه غادي تشوف اشنو هما لي كومبوزون ديال هذوك لي ديشي. دونك تو سامبلومون شنو غنلقاو، اشنو اللي كثير في لي بوبيل ديالنا، ديما ملي كتخوي البوبيل اش كتلقى فيها لو ليكيد، داكوغ، حيت كيكونوا لي ديشي اورغانيك بزاف. دونك نبداو هنا. قال لك لو تو élevé d'humidité. l'humidité يعني لو ليكيد، تري بيان. دونك هذه بون ريبونس. لو تو élevé يعني كثير، مزيانه. نشوفوا لي زوتر بروبوزيسيون. ان تو فaible d'humidité، نو بيان سور نو. عندنا اون فaible quantité de matière organique، لا ماشي فaible، حنا يلاه قلنا ان لا ماتير اورغانيك كتكون كثيره. puis enfin une faible quantité de matière recyclable. دونك كذلك ما عندناش لا فيبل كونتيتي، يعني كاين عندنا البابيي، كاين اللوح البلاستيك ايتترا، داكوغ. دونك تو سامبلومون هنا غنختاروا لا بروميير ريبونس. ندوزو ل 2. عندنا pour limiter la pollution de l'environnement résultante de l'activité agricole، يعني قال لك pour éliminer ou bien pour limiter la pollution de l'environnement، d'accord، يعني كنهضر على l'environnement، ولكن هاد لا pollution منين جات؟ résultante de l'activité agricole. Il est possible de
recourir à يعني باش نيليمينيو هذيك لا بوليسيون اللي كتجي من لو دومين اغريكول اللي كتبولي لنا لير خصنا نديرو واحد الحاجه من هاد الحوايج دونك نورمالمون لا بوليسيون دو لير اللي كتجي من لو دومين اغريكول كتجي باغ اش باغ لي بيستيسيد اللي كتستعملوا داكوغ حيت هما كيتبخروا كيمشيو عندنا لونفيرونمون هنا غادي نشوفوا غير بروبوزيسيون بروبوزيسيون شوفوا معايا الاولى لا لوت شيميك يعني ما معنى لا لوت شيميك يعني غن كونتر هاد لا بوليسيون باغ لوتيليزاسيون دي برودوي شيميك واش حنا بغينا نحافظوا على لونفيرونمون وغنعاودوا نستعملوا لي برودوي شيميك بيان سور كو فوس ندوزو للدوزيام لا لوت بيولوجيك كاين اللي ما تيفهمش هاد لا لوت بيولوجيك لا لوت بيولوجيك غنشرحها لك مزيان باغ اكزومبل في شي بلاصه كيكون عندنا واحد لانسيكت صغيور كيتسموا لي كوشنيل هاد لي كوشنيل كياكلوا لي فيجيتو داكوغ دونك عوض ما نديروا لي برودوي شيميك ولا عوض ما نديروا لي بيستيسيد اشنو تنستعملوا تنجيبوا دوطخ زيسبيس يعني حشره اخرى بحال باغ اكزومبل لا كوكسينيل داكوغ لا كوكسينيل شنو كدير كتاكل دوك لي كوشنيل دونك عوض ما نستعملوا لي برودوي شيميك تنجيبوا اسبيس اخر تياكل لينا هذوك البخوشات اللي كيديروا لنا المشكل دونك هذه سميتها لا لوت بيولوجيك يعني حاربنا هذوك الحشرات باستعمال حشرات اخرى اللي هي في الاصل غير مضره بالنسبه لديك النباتات تفهمنا دونك مزيان هذه واش كتضر البيئه لا دونك انا بانت لي لا لوت بيولوجيك تقدر تفهمها دابا انها راه هي اللي صحيحه يعني لوتيليزاسيون دي زوتر اسبيس pour ou bien contre d'autres espèces. Ce sont des prédateurs. يعني هذوك لا كوكسين اللي قلت لك غتاكل دوك لي كوشنيل وما غيبقاوش عندنا لي كوشنيل دونك عوض ما نقتلوهم بالمبيدات الحشرات احنا قتلناهم بطريقه بيولوجيه دونك نحتفظوا ببي عندنا لوتيليزاسيون دي زونغري بيان سور لي زونغري حتى هما عندهم حقهم في لا بوليسيون لا كولتور سو سير لا كولتور سو سير هما لي شامبر ان بلاستيك دونك هنا غنحتفظوا بلا بروبوزيسيون بي ندوزو للتروازيام كيو سي ام L'effet de serre s'explique par les événements suivants. عندنا l'effet de serre شنو هما les événements شنو هو d'abord l'effet de serre اش كتعرف عليه هما لي غايون سولير كيجيو الارض كتابسوربيهم كتسخن ملي كتسخن كتصيفط لي غايون انفراروج فيغ لاتموسفير مي كاينين دي غاز ا ايفي دو سير هما اللي تيحبسوا دوك لي غايون انفراروج تيعاودوا يرجعوا لا تير دونك شنو هاد لو فينومين ديال لو ريشوفمون دو لا تير شنو السبب ديالو السبب ديالو هما دوك لي غايون انفراروج اللي كيمشيو لاتموسفير ولكن كيوقع لهم لو رونفوا بار لي غاز ا ايفي دو سير دونك هنا نشوفوا لي بروبوزيسيون اللي عطينا l'absorption d'une partie des rayonnements solaires par la surface de la Terre donc absorbat la Terre d'abord هاد لي rayonnements مزيان réflexion d'une partie de rayonnement solaire à la surface de la Terre عندنا بعدا الريفليكسيون يعني غيرجعوا هنا مازال ما نقدر ناخذ حتى شي ديسيزيون ريسيبسيون دو لا سورفاس تيرستر دي رايونمون سولير دونك اول حاجه بانت ليا لوجيك هي ان الارض بعدا غتستقبل لي رايونمون دونك ثلاثه غتستقبل لي رايونمون اش غيتبعها واش لابسوربسيون نرجع لواحد واش لابسوربسيون دون بارتي دي رايونمون سولير يعني غتابسوربيهم دونك لوجيك يعني الارض غتستقبل لي رايونمون بي غتابسوربيهم ملي غتابسوربيهم غتعاود تصيفطهم لاتموسفير ندوزو نشوفوا 4 blocage et absorption des rayonnements solaires par les gaz à effet de serre هذا البلوكاج يعني من بعد ما غيرجعوا مزيان 5 l'augmentation de la température de la surface de la terre دونك اخر حاجه غتكون هي 5 واول حاجه غتكون هي 3 دونك نشوفوا لي بروبوزيسيون كلهم بعدا بادين بثلاثه وكلهم كيساليو بخمسه عطاوك المساله سهله يعني لو ديبي لا فان سهل بقى دابا داك الثلاثه شنو غيتبعوا يعني من بعد ما غتكون لا ريسيبسيون دو لا سورفاس دو لا تير دي رايونمون سولير ملي غتستقبل لي رايونمون اول حاجه غتوقع ان الارض غتابسوربيهم دونك غندوزو ثلاثه غنتبعوها واحد لابسوربسيون دون بارتي دي رايونمون سولير بار لا سورفاس دو لا تير ملي غتابسوربي لا تير هاد لي رايونمون اش غدير لهم غتعاود تصيفطهم فيغ l'atmosphère donc عندنا ثلاثه غنتبعوها واحد puis 2 réflexion d'une partie des rayonnements solaires à la surface de la terre يعني 3 1 2 puis 4 blocage et absorption des rayonnements solaires par les gaz à effet de serre bloqués par les gaz à effet de serre وغيرجعوا la terre automatiquement غتكون عندنا l'augmentation de la température donc عندنا 3 1 2 4 5 اللي هي 3 1 2 4 5 اللي هي C دابا غادي ندوزو للكاتريام كيو سي ام عندنا لو روجي دي زو usées non traitées dans les milieux aquatiques entraîne يعني لي زو اوزي راكم كتعرفوهم ملي غيتلاحوا في واحد
les milieux aquatiques عاديين هاد les eaux usées شنو فيهم la matière organique très élevée. D'accord, ملي كتكون la matière organique donc هنا غنقلبوا على شي حاجه اللي هي فيها l'augmentation de la matière organique. Et en parallèle ملي كتكون la matière organique طالعه l'eau la quantité d'oxygène منه كتكون قليله لانه ملوث. Donc هنا عندنا diminution de la quantité de la matière organique puisque كاينه diminution donc خطا. عندنا élévation de la quantité de la matière organique donc B pour l'instant مزيان ولكن et de la teneur en oxygène. Donc ما يمكنش تكون la matière organique ويكون l'eau فيه l'oxygène بزاف. Donc B غلط. C élévation de la quantité de matière organique et diminution de la teneur en oxygène. Donc C هي اللي صحيحه. نشوفوا D diminution de la quantité de matière organique donc خطا. Donc tout simplement نقولوا 4 هي C. Deuxièmement, la partie suivante, proposer deux mesures appropriées pour réduire l'impact des déchets ménagères sur les eaux souterraines. Proposer juge les solutions, les bihom, la pollution ou bien l'impact de la pollution des eaux souterraines. Qu'est-ce qui l'eau souterraine? فنظرك أول حاجة غتطيح في بالك هي ليكسيفيا ملي كنلوحو الزبل كيطلق داك الماء ديالو كيلوث لينا لا ناب فرياتيك داكوغ او بيان لي زو اوزي اللي كيجيو من لي ميزون حتى هما الا كيتلاحوا بطريقه عشوائيه غادي يهبطوا لا ناب فرياتيك دونك ناخذوا بعد هاد الجوج دونك يا اما غادي نديروا لو تريتمون دو ليكسيفيا تريتمون فيما تلف دير تريتمون دو ليكسيفيا او بيان تريتمون دي زو اوزي داكوغ دابا غادي ندوزو لا ديرنيير بارتي اللي عندنا في هاد ليكزارسيس عندنا recopier les couples 1, 2, 3, 4 مع A, B, C, D. Donc maintenant la production de biogaz. La production du biogaz, شنو كنستعملوا فيه؟ كنستعملوا فيه لا باقي كتعقلوا les déchets organiques ولكن كتكون dans un milieu anaérobie وكنحطوا فيها واحد لا بكتيريا اللي سميتها méthanobacterium. Donc نقلبوا على هاد لا proposition. عندنا diminution de volume des déchets solides et production de matériaux réutilisables. Non. Deuxième B se produit en anaérobie. Anaérobie, مزيان. Sous l'action des micro-organismes. Bien sûr que les bactéries, ce sont des micro-organismes qui décomposent la matière organique par la fermentation. Très bien. Donc, غنديرو واحد مع B. دابا ندوزو ل2. Le compostage. Le compostage بحالو بحال البيوغاز. غير compostage كنستعملو فيه حتى هو les déchets organiques ولكن dans un milieu aérobie. D'accord? Donc, هنا ندوزو نشوفوا les propositions اللي عطينا. بالنسبة ل B déjà حيدناها. A خطأ حيت عندنا diminution de volume des déchets solides et production des matériaux réutilisables. Non. ندوزو ل C se produit en aérobie. يعني مزيان aérobie يعني en présence d'oxygène sous l'action des micro-organismes qui oxydent la matière organique. Très bien. Donc, هنا غادي نقولوا أن 2 هي C. بقات عندنا دابا 3 et 4. L'incinération كنعرفوها انها هي اللي كنحرقوا فيها les déchets dans un four اللي كتوصل فيه la température ما بين 800 حتى 1000 degrés Celsius. D'accord. هنا عندنا les propositions D عاد نشوفوا A diminution de volume des déchets organiques et production d'énergie thermique. L'incinération كتعطينا l'énergie thermique donc D صحيحه. بقى لينا le recyclage tout simplement هو A diminution de volume des déchets solides et production des matériaux réutilisables. دابا غادي ندوزو l'exercice numéro 2 اللي حتى هو تحط في la session de rattrapage ديال 2016. Comme d'habitude عندنا deux définitions. عندنا l'effet de serre كما قلنا déjà في l'exercice précédent. L'effet de serre c'est un phénomène naturel qui aboutit au réchauffement de la Terre par le renvoi des rayons infrarouges par les gaz à effet de serre. بالنسبة deuxième définition اللي عطينا هي l'eutrophisation. L'eutrophisation déjà شفناها في الكور هي ملي كتكون عندنا شظايا وكيتلاحوا فيها quelques produits اللي كيجيو من les usines industrielles par exemple le phosphore, l'azote, nitrate. هاد les éléments كيتغداو عليهم les algues. ملي كيتغداو عليهم les algues كتكون عندنا la prolifération, ça veut dire la multiplication rapide des algues. كيطلعوا لا surface ديال l'eau كيصوبوا لنا le tapis vert. هاد le tapis vert
كتبلوكي les rayons lumineux. Donc ملي ما كيدخلوش les rayons lumineux automatiquement ما غتكونش la photosynthèse à l'intérieur وما غيكونش la production d'énergie وغتكون la fermentation غيموتوا plusieurs espèces. D'accord? Donc tout simplement غنقولوا في la définition de l'eutrophisation, c'est un phénomène négatif lié à la prolifération des algues, ce qui induit à la formation d'un tapis vert qui bloque l'émission des rayons lumineux et par conséquent l'absence de la production d'oxygène et la mort de la faune et la flore. Deuxième question, citer deux domaines d'utilisation des substances radioactives. اشنو هما لي دومين اللي كنستعملوا فيهم لي سوبستانس راديواكتيف؟ كنستعملوها لي سوبستانس راديواكتيف كنستعملوهم في بزاف ديال لي دومين، منهم لا ريشيرش ساينتيفيك، منهم لا ستيريليزاسيون دي اليمون، لا برودكسيون دينيرجي اي دون لو دومين ميديكال. دونك بيان سور انت غتختار جوج من هادو اللي قلت لك دابا. دوزيام كيستيون قال لك دو بروسيدور بيرميتون لا فالوريزاسيون دي ديشي de la matière organique. D'accord? Yani la valorisation de la matière organique des déchets ménagères. Les déchets ménagères, باش تفالوريزيهم. Attention, pour valoriser. يعني باش نستافدوا منهم. ما تقولش لي l'incinération. L'incinération ما كنستافدوش من les déchets ménagères. يعني بغيت شي ميثود اللي غنستافدوا منها من les déchets ménagères. اللي هي كاين عندنا جوج. يا إما الكومبوستاج كتعطينا الكومبوست اللي كنستعملوها dans un milieu aérobie ou bien la méthanisation اللي كتعطينا لو ميثان اللي كنستعملوها dans un milieu anaérobie. دابا ندوزو للكيف سي ام ديالنا كوم دابيتود ديما نقراو لا فراز عاد نشوفوا لي بروبوزيسيون. لانفلتراسيون دو ليكسيفيا دون لو سول بروفوك. ليكسيفيا ملي كتمشي لو سول شنو كدير؟ بيان سور اي حاجه اول حاجه غطيح لك في بالك انها كتلوث المياه الجوفيه، يعني لا بوليسيون ديال لي زو سوتيرين او بيان لا ناب فرياتيك. داكوغ نقراو لي بروبوزيسيون وحده بوحده. عندنا لا برودكسيون دو ميثان. L'exivia a une علاقة بالميثان. D'accord? Deuxièmement, l'effet de serre. C'est la même chose. L'exivia جابها الهواء. عندنا les pluies acides. C'est la même chose. Ou quatrièmement, عندنا la pollution des nappes phréatiques. Donc هذه صحيحة. D'accord? حيت la nappe phréatique فيها les eaux souterraines كتهبط l'exivia وكتلوثهم. ندوزو للثانيين. L'augmentation de la concentration atmosphérique des gaz à effet de serre résulte de l'utilisation de l'énergie. اشنا هي l'énergie اللي كدير لنا التلوث؟ بمعنى اللي كتساهم في لا برودكسيون دو كيلكو برودوي اللي غيساهموا لينا بيان سور في ليفي دو سير. لي زينيرجي رونوفلابل اللي شفنا حنا في الكور كلهم ما كيديروش لا بوليسيون. داكوغ؟ يعني انت خاصك تقلب على شي وحده من هاد لي بروبوزيسيون اللي غنعطيوك اللي ما كايناش في الكور اللي قريتي انت. نبداو بالاولى. ايوليان الريحيه ما كديرش تلوث. فوسيل فوسيل هي ديال لو شاربون كنستعملوا فيها لو شاربون هذه كتعطي بيان سور لا بوليسيون. دونك هنا غنختاروا فوسيل. نكملوا لي زوتر بروبوزيسيون. جيوتيرميك ما كديرش لا بوليسيون. هيدروليك حتى هي ما كديرش لا بوليسيون. دونك تو سامبلومون هي فوسيل. ندوزو troisièmement le contrôle de la qualité des milieux aquatiques se base sur. هنا غترجع معايا البيلون اللي عطيتك في لو ريزومي. شوف اشنو عطيتك بالنسبه لو كونترول ديال لا كاليتي دو لو اللي كيتحكم فيها هو دي بي او 5 ou bien دي سي او. دونك هنا غنبداو بالنسبه للو كونترول دي ميليو اكواتيك كنستعملوا فيهم دي بي او 5 اي دي سي او. يعني هادو هما لي كريتير اللي كنعرفوا بهم واش لو بوليي او نو. دونك هنا عطينا لانديس بيوتيك. هاد لانديس بيوتيك اي بي كيو اس ديال لو سول ماشي ديال لو. لي زانديس دي سي او اي دي بي او 5 هادو صحاح ديال l'eau. La concentration du méthane هذا ديال l'air لأن le méthane تيمشي l'air. Et la densité de la macroflore خطأ. Alors غادي نختاروا B. Enfin عندنا le tri des déchets est une opération qui se déroule selon les étapes suivantes. اللي كنهضروا على لو تري اللي عقلتو قلنا كيدار à domicile وكيسالي في لي centres de tri. عندنا transport des colis. دونك قبل ما نهضروا على الترونسبور تكون شي حاجه قبل. collecte des déchets. d'accord. عندنا tri des déchets à la maison. دونك هذه هي الاولى. عندنا décharge des déchets au niveau des centres. دونك تقدر تكون هذه هي الثانيه. عندنا tri au niveau des centres de tri. مزيان. دونك نبداو دابا اول حاجه هي à la maison اللي هي E3. اصلا كلهم بادين ب E3. très bien. دونك tri des déchets à la maison. ثانيا بعد ما كنديروا لو tri à la maison غادي نهضروا على واش transport des colis de déchets vers les unités de recyclage هذه هي اخر حاجه.
2 عندنا collecte des déchets. Donc collecte des déchets يعني ملي كنستعملوهم في الدار كيتنتقلوا. Donc عندنا بدينا ب E3 غنتبعوها E2. Puis غادي ندوزو le déchargement des déchets au niveau des centres de tri. Donc هذه هي الموالية. Donc عندنا E3 E2 E4. Puis le tri au niveau des centres de tri. يعني من بعد ما كيوصلوا les centres كيوقع لهم le tri عاد كنصيفطوهم. Donc E1 le transport vers le centre de recyclage. Donc la proposition A il y a E3 E2 E4 E5 et enfin E1. Maintenant la dernière question, recopiez les numéros de chacune des propositions suivantes et écrivez soit vrai soit faux. نبداو بالأولى. La désintégration des noyaux atomiques, d'accord, des substances radioactives s'accompagne par la production d'une énergie exploitable. Donc tout simplement, حنا كنعرفوا أن la désintégration كتعطينا l'énergie. Donc la proposition راها vraie. ندوزو ل2 les activités agricoles et industrielles excessives يعني الكثيرة participent à la stabilité du taux atmosphérique de dioxyde de carbone. يعني قال لك activité agricole industrielle المفرطة كتساهم في la stabilisation ديال le taux atmosphérique de dioxyde de carbone. هادشي غريب. Donc faux. ندوزو ل 3 les pluies acides résultent de l'augmentation de taux dioxyde d'azote et dioxyde de soufre dans l'atmosphère. Oui, لأن هاد les éléments هما اللي كيتلاقاو مع الماء وكيعطيونا les pluies acides. La dernière proposition عندنا l'amincissement يعني la diminution de la couche d'ozone résulte de la réaction de l'ozone avec le dioxyde de carbone. Normalement la couche d'ozone ou bien le gaz O3 كيمشي par la présence ou bien la réaction avec le chlore ماشي CO2. Donc la proposition fausse حيت كيكون عندنا O3 plus Cl كيعطينا ClO monoxyde de chlore plus O2. Donc tout simplement هنا خدمنا deux exercices اللي كيتحطوا في la première partie, la partie des connaissances. اللي comme d'habitude كما شفتوا كنلقاو يا اما définition QCM ou bien vrai faux. Alors ان شاء الله نتمنى انكم تكونوا استفدتوا شويه لا فاصون باش كتحطوا هاد النوع ديال لي زيكزارسيس ديال لا بوليسيون. لا بروشين فيديو ان شاء الله غادي نشوفوا فيها ليكزارسيس اللي كيتحط في الدوزيام بارتي اللي كيكون بطبيعه الحال حتى هو ساهل لان لا بلوبار ديال لي ريبونس ديال لي كيسيون كلهم تيكونوا غير في لي دوكيومون. دونك اللي خاصك دير هو انك تقرا لي دوني اي لي دوكيومون وتفهمهم مزيان. دونك نتمنى لكم التوفيق ونتلاقاو في لي بارتي جايين باذن الله. والسلام عليكم.